الله هو الله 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 لا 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 هو وہ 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 جي لطيف شل سنڌڙي آباد هجي اي دل ايڏو تڙپ نه روئي انشاء الله انشاء الله 12 مهيني ساڳي مهيني ٻه مهيني موٽي هل پو مديني ها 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 پوٽي هٿ کڻي ڪري ها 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 پوٽي هل پو مديني ها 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 پوٽي هل پو مديني موٽي هل پو مديني الله هو الله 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 الله هو سائين قبلا هي شعر توهان جي نظر ڪيان ٿو. شاعر لکي ٿو هاڻي مديني تياري ته ڪري ٿو پر پهرين جيڪي تياري ڪهڙي هوندي آهي مديني جي؟ پهرين تياري اها هوندي آهي پنهنجو پاسپورٽ ريڊي ڪندو آهي. ٺيڪ آهي سائين، پاسپورٽ ريڊي ڪندو آهي پوء ڪرم ضرور ٿي ويندو آهي مديني واري سائين جو. پوء شاعر لکي ٿو ها پاڻ ايندم هات ڪجهه آئون به اڳ ڀري ٿيان هو متان چوي مون خان بلوچ هن ڪم هيڻي مان ڪين ٿيو جي لطيف شل سنڌڙي آباد هجي. هاڻي توهان مون سان ملي ڪري موٽي هل پو مديني ها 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 موٽي هل پو مديني ها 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 موٽي هل پو مديني ها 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 موٽي هل پو مديني الله هو الله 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 الله جوگني واگي جاني بجي لي جوگني واگي جاني بجي لي جندڙي گهوري ڏونگر ڏوري ڏاڍا هوري ڏاڍا هوري پر ٿي پسيني پر ٿي پسيني موٽي هل پو مديني ها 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 موٽي هل پو مديني الله هو الله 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 اکڙين ۾ ٿي وي آئون واري ڇپر ڍڪيالا هو توکي ڏسي به نه ڏي آئون نه پسان ڪو ٻيو جي لطيف شل سنڌڙي آباد هجي الله هو الله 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 الله. هو الله الله هو الله الله هو الله الله هو. سائين قبلا، هي جيڪو مان شعر پيش ڪيان پيو، مان جڏهن مديني منهنجي حاضري ٿي پنجون دفعو، ته مان گنبد خضر سامهون بيٺو هوس. اتي هڪڙو بلڪل مسڪيني حال آهي، نوجوان آهي، اچي منهنجي ڪلهي تي هٿ رکيائين، چوڻ لڳو سائين مان ڀلان نه، توهان جو نالو احتشام افضل قادري آهي؟ منهنجي سائين منهنجو احتشام افضل قادري آهي. چوڻ لڳو سائين مان هڪ مسڪين آهيان، بلڪل غريب آهيان، مان هڪڙي دڪانڙي تي ڪم ڪندو آهيان ۽ منهنجي پگهار جيڪي آهي 7-8 هزار رپيا آهي. چوڻ لڳو پوء مون چيم تون ڪيئن پهتو آهين هتي؟ چوڻ لڳو بس اچي سردار کي سرڪار کي سڏڙا ڪندو هوس. اسان جي سيٺ چوڻ لڳو بابا اچو ته توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان. چي سڀئي ويٺاسين ملازم، سڀ نالا لکيائين، نالا لکي ڪري ان باڪس ۾ وڌائين، ان مان چي هڪڙو ڪڻو ڪڍيائين، چي جڏهن ان ڪڻي ۾ نالو منهنجو اچي ويو، مون کي چوڻ لڳو بابا هاڻي تون سڀاڻي تياري ڪر، تنهنجي تياري مديني تي لڳي وئي آهي. چي ٿو ايٿيم ڀائي مون کي يقين ڪونه ٿو اچي ته واقعي مان پرين جي سامهون بيٺو آهيان، گنبد خضر سامهون، يا خواب لهي رهيو آهيان، يا جيڪو موبائل ۾ ڏسندو آهيان اهو ڏسي رهيو آهيان. هاڻي شاعر لکي ٿو. الله سر جو ساڳو ناهي ته ڇاهي، هو الله سر جو ساڳو ناهي ته ڇاهي، ڌن دراوت مالي ملڪيت دنيا دولت، ڇاگو ڇيني ڇاگو ڇيني ڇاگو ڇيني، موٽي هلبو مديني، آها ها موٽي هلبو مديني، موٽي هلبو مديني. الله هو الله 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 لا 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 هو لا.